ہاں مارکا، ݙیسو حال، کیویں ہے طبیعت صحت؟ مارکا سݨݨ چاہندا پئے کہ ٻہوں سارے لوگ آکھدن کہ اساں ووٹ نہ گھتیندے۔ اساں ووٹ ایں وجہ کول نہ گھتیندے کہ کوئی دھاندلی کر گھنسی، یہ تھی ویسی، وہ تھی ویسی، اساݙے ووٹ گھتݨ دا کوئی فائدہ کونی، کیونکہ جیکوں گھٹݨا ہوسی او تاں گھٹ ہی ویسی، بس اساݙے ووٹ گھتݨ دا کیڑھا فائدہ ہے؟ لیکن اگر تساں ووٹ نیوے گھتیندے تاں اوں بندے واسطے وی آسانی تھی ویسی، اوکوں کوئی محنت ہی نہ کرݨی پوسی، او آکھسی بس آرام تے ٻہہ تھیسی، سگریٹاں پیسی، چساں چاسی، کیونکہ میکوں کوئی محنت ہی نہیں کرݨی۔ تساں ووٹ گھتو، کم از کم اوندے تے محنت کرواؤ، او اوکھا تھیوے، او ذلیل ہووے، او وی آکھے کہ یار ݙیکھ سہی۔ تے ٻیا ٻہوں ضروری پوائنٹ ایہو ہے کہ اگر تساں ووٹ نہیں گھتیندے تاں تساݙا کوئی مسئلے اتے الاوݨ دا حق نہیں بݨدا، کیونکہ تساں تاں ووٹ ہی نہیں گھتا، تساݙا تاں کوئی حق ہی نہیں تھیندا کہ تساں الاؤ۔ ایں واسطے تساں ووٹ گھتو کہ کل کوئی مسئلہ تھیوے تاں اساں اوں مسئلے اتے الا سڳوں، کوئی اپݨی ڳالھ کر سڳوں۔ اس دفعہ 2024 دے وچ 12 کروڑ ووٹر ہے، تے ٻچہ اگر اے نکل آئے سارے ووٹر، تاں انہاں واسطے دھاندلی کرݨ ٻہوں مشکل تھی ویسی۔ انہاں واسطے کوئی رستہ نہ بچ ویسی کہ او کیویں دھاندلی کرن۔ تے ٻئی ٻہوں ضروری ڳالھ، کہیں دے وی پریشر اچ آ کے ووٹ نہ ݙیو۔ تساکوں جیندا دل آکھدا ہے، جیکوں ݙیوݨا چاہندے ووٹ ݙیو، پر کہیں دے پریشر اچ آ کے ووٹ نہ ݙیو۔ تے تساں آکھسو کہ اے ڳالھ کریندا ٻیٹھے، پتہ نہیں اپݨا شناختی کارڈ ہس کہ کونیس۔ تے ایں دفعہ میں وی شناختی کارڈ بݨائی ٻیٹھاں، تے انشاءاللہ میں ہی ووٹ ݙیندا پیاں۔ تے جیکوں انشاءاللہ میں ووٹ ݙیساں تے او ہی گھٹسی۔